بوميرانج صوت بولد عند أزمان كتير أنا ما أدري بوري كان كوركشي تاك أوب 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 أو زير كتن جتة تاك كتة أولدن أو أنا بانك ما لوبت كور كلايتي مو يوم بلا وش تبغاش لك توجه أوبا ما بانك ما نوتر شكلي لكن دولار دقيقة لقتي بيو بقبت جتة تك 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 كوش كيرك السلام عليكم السلام عليكم تمشي يا خفاسس قد كي سفر كندر بزا وماركت كم هو ماركت يا مورش ممكن اكا انا اركب لك يا الغام يوق وشانا وماركت شتا اخ يا ماما ابتده يعني انا ما وش تلاري ميقا يعني بس ميقا نعم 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 من ميدا انترنت ولا ديجا برافوت نو كان جراف نوت بوك برينتر ان روتر باسور كليتش اوف اوكي فليش كان ايش كي بعت لك بيش زوني كي حاجه تراد وتزك تي زمرد كما تك انا سلرد باك انا زمر كيش كان ابو تمايل كين كلامه باين ايه بيتشور لارا خامي سلام دوستلار سلام لنا عبوز بيقاك برالي واسلار زاك برالي كنال دوستلار كاروشي ايش دي دارم انا نبا ايه بميران اولار دي بانكا دي كم دو مارك اسبت و اولار دي ينجي بلوك دي نوچ بت بانك دي ماو مارك امان كاروشي نما قلش دي بالمستان يورب ايه سنجاش دي ما كانت كيلو مكان كوريكشن كانت كيلو مكان دي ورد وتكيل بلا سيخل لي سيخل لي مانا ماي ماجيكال بوميرانج كاروشي ان وي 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 كوري ترى كالتر بيت دا ان بي مامبلر دولامز دا مامبلر خامس نكي ولامز اوب يا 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 كي ولامز اك كربالاي فكتة كيوالامس و شيء ازمرود من ده فلاش كبار و اولت مش دور لك تشو من جبر ديش ازون اكلي كي كيرك ده بوميران كلا هما جاي دراز نسيت كلامس تاك كل بلا بوميران باش راس اوتامس بول يو بولات دولار كاروشي اكتا اخراني كي خالي قصة تبتيكم نو ما الى دوردم كاروشي بولار لايك و بناتوي باسنا باس شيستان شخماسن مان بيقى بيغلق نفسه ميكا يوم ميكا اوب وي بدروك تنقى يعمل ما قابلنا خازبو ميبت اوب اوب خازبو ميبت وابشي اوب اي بلوس لاش ما قلش كده وي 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 سيك توب مال كالكلو رمس قولي قطر وتمان قولي قطر دانو سالر جاه جاج مر ليس ما سلار دولدر كي كان ميوق ما يانا ما بطة دواي سانا يقول بيتن دواي بششت تاك مغازين لاني شتاما او شتا تاك دواي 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 كرمان كرمان
Dəyib etdənimə bar. Printer, mənə qədərsələr, mənə gərək həmməsi. Dəyib onələrin sınırəmizdə həmənərsələrin olamız. Dəyib mən bələrin həmənərsələrin. Tabriçkələrin qəçə olamə həmənərsələrin. Mən bittəqə onələrin sındırış gərək. Hoppa! Hop, həmənərsələrin olamə. Mənə bələrdə yəm uğulab çıxamam. Tabriçkələrin qəçə. Yox, təşəmə həmənərsələrin. O, 512 gərək fləşkə. Hop, uğurlayın. Muhaha, uğurlab çıxdım. Dəyib etdəqə sivit lampışqalarını uxlaç gərək. Dəyib etdəqə lampışqanı olamız. Bittəqə lampışqanı olamız. Dəyib etdəqə lampışqanı olamız. Bittəqə lampışqanı olamız da. Ahırqısını yəm olamız. Lampışqalar qəcə uxlaçıb getəmiz. Və mənə bu pardaları yəm bizgə gərək bu qaladı. Dək, dək, dək. Cə pardaların sekinsin ədə sənlərdə. Davay, sın, davay. Xəmərə sənə uxlatıb getdim, sənlər qısıb oturlarım, çünəyim sənəm. Boldu, sənəm qısıb otur. Qıçım gəyətlə, çünəyim mi? Xoy, boladı. Boldu, boray qal. Uuuu, zəllər sənə uxlatıb getdim, vay, dostlar. Uuuu, çot ki boldu, ləkin, barub. Dostlar, əgər bu video sizlər yox qabısı, sizlər like və partisa çıxılmasını boş istəyən çıxmasın. Sizlər bələ, boz bəyət bələlik boldu. Həmək xayr, salamat bələyik. İndi mən bələrdə bələş gərək. Dih, kim bələyik tapmaq etdi. Kimə gəyəndi? Kim o? Polis qudari, milisiya. Uyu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 y